فون ڪري. ڇورو ڪڇ ۾ مان تان ميلي ۾ ڇورو ڳوليندو. هي گولڙو، هي ٽي، وري هڪڙو گولڙو، وري ٻيو گولڙو. هي 7، 4، 2، اڍائي. هلو. هجنو خان. غلط سيو ٿي ويو. هرو ڀرو جي جاڳ تي ڦودنو لکي ويو. 8، 7، 4. ڀرو وڄئي ٿي. وڏيرا، مون واري نه، تو واري وڄئي ٿي. اڙي سرو، مون توکي ڪيترا دفعا چيو آ ته پنهنجي رنگ مٽاء، ساڳي نه رک، سمجهي يا نه سمجهي؟ سمجهي ويندين. هلو. السلام عليڪم. وسام وسام ميان هروڀرو خان. ڀلا ٿئي ڪو ملا هروڀرو خان ٿو چئي. اڙي وڏيرو ڪير چوندو وڏيرو هروڀرو خان چئو. بوزار خان منهنجو مطلب هروڀرو خان ڪهڙا حال احوال آهن. اڙي خالي وڏيرو نه وڏيرو هرو ڀرو خان چئو. اڙي بابا تون به ته هڪڙي جاء تي بيهه به کڻي نه ڦوڪڻي وانگر مٿي ٿو هيڏي هوڏي ٿيندو. ڇا چئي بدتميز نامعقول عقل جا انڌا ڇا ٿو چوين ها. ٻڌر هرو ڀرو خان ڪهڙا حال احوال آهن. اڙي بس بس گهڻي تعريف نه ڪر ته ٿڪا ڏئي ڦاٽي نه پوان عرض ڪر عرض ڪيئن فون ڪئي اٿئي. عرض ڪيان رڪويسٽ. اڙي حڪم اسان جهڙا وڏيرا ڪندا آهن. اوهان آهيو ٻن ٽن مهينن جا مالڪ، عرض ئي ڪندو نه، عرض ڪر. نه عرض نه، حڪم ٿو ڪيان حڪم. اهو جيڪو نورل آهي نه نورل عرف نورو، اهو جيڪو توکي ٿوڪو بيستو ۽ ٽڪي جو ماڻهو ٿو سمجهي، جيڪو پنهنجي زال کي به سنڀالي نٿو سگهي، ٻيا ويٺا ٿا زال سنڀالينس. اڙي زال ڇو نٿو سنڀالي؟ ها؟ ڇو؟ ڇا ٿيو اٿس؟ بابا نورل جي زال نورل جو گهر ڇڏي الائي ڪاڏي رڦو چڪر ٿي وئي آ ۽ خبر به ڪانه ٿي پئي ته ڪاڏي اڏامي وئي. اها ته وڏي بيعزتي واري ڳالهه آ. نورل ته پاڻ کي معتبر سمجهندو آ. اڙي اها پنهنجي هڪڙي زال نٿو سنڀالي سگهي ۽ ٿيو آ ڳوٺ جو وڏيرو ڳوٺ سنڀاليندو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.